السلام عليكم. باش نبداو اليوم حصة الأولانية متاع اللونجاج جافا سكريبت اللي موجود في البروجرام تاع 4 اس اي. اللونجاج هذايا ساهل ياسر، سورتو معناها اللي موجود في البروجرام واللي تقراو فيه. الخدمة باش تكون باللوجيسيال هذا مايكروسوفت اوفيس فرونت بيج 2003. كي نحلو فرونت بيج باش نلقاو هنا لونجاج اتش تي ام ال اللي متعودين بيه في البارتي اللي قبل البارتي جافا سكريبت. دونك هنا باش نعملو بار اكزومبل ان فورمولير، ومن بعد ما تكمل الفورمولير نتاعك باش نعملو فيريفيكاسيون نتاع الفورمولير باللونجاج جافا سكريبت pour envoyer les informations que s'ils sont tous corrects، باش ما نرسلوش على السيرفر. معناها احنا توا باش نخدمو البارتي كوتي كليون من سيت ويب ولا باج ويب. باهي كيما كل لونجاج اكيد باش نستعملوا لي فاريابل، اكيد باش نستعملوا لي ستركتور الغوريتميك اللي هما لي ستركتور conditionnelles ولا les structures répétitives, ولا on peut utiliser des fonctions. La seule différence à ce que vous êtes en train de voir dans le langage Pascal اللي هنا ما عندناش لي كونستانت، عندنا كان لي فاريابل. الحاجة الثانية ما عندناش لي بروسيدور، عندنا كان لي فونكسيون. الحاجة الثالثة ما فماش كان جافا سكريبت كوتي كليون، فما بليزيور اوتر لونجاج. دونك قلت لي باش نبداو نكتبوا الكود نتاعنا، يلزمنا نقولوا للنافيغاتور اللي احنا باش نخدموا باللونجاج جافا سكريبت. باهي ناخذوا حاجات هكا بساط. دونك اول حاجه باش نختار البارتي اون تيت باش نكتب فيها الكود جافا سكريبت نتاعي. البارتي اون تيت يعني ما بين الباليز هيد والباليز هيد. دونك نجي نحط الكورسور لهنا ونحط لهنا الباليز سكريبت ونختار اللانجوج جافا سكريبت. كي لاحظتوا قلت لي انا نكتب لهنا ما كتبتش كل شيء، باش نعاود دونك كتبت انفيريور، نزلت على البوتون اس جاتني ديريكتومون في السكريبت، نزلت انطري ما كتبت شيء باش ما نغلطش. من بعد ديك باش نختار لانجوج ما كتبت حتى شيء، كتبت الحرف الاولاني وبعديك اخترت من الليسته اللي جاتني. بعد نكتب ايجال كالعاده، نكتب الحرف الاولاني نتاع جافا سكريبت جي، تجيني في جافا سكريبت ديريكتومون ننزل انطري. سي بور ايفيتي لي فوت دورتوغراف ومن بعد ما تفيقش بها الغلطه نتاعك. باهي كيفاش نعملوا الكرياسيون نتاع لي فاريابل؟ باهي الكرياسيون نتاع الفاريابل سهله برشا، مش كيما في الباسكال. تنجم تكتب var، تختار ان نو à votre variable ومن بعد تحط فيه n'importe quelle valeur. par exemple مثلا لهنا i نجم تحط فيها i égale à 1. دونك اوتوماتيكمون جافا سكريبت يعمل لك فاريابل i والتيب نتاعها من غير ما تقول عليه انت، هو وحده يختار. تقول له i est égal à 1 يعمل يحط لك الفاريابل هذا دو تيب نيميريك، خاطر ما يفرقش هو لهنا ما بين لونتيي والريال عنده كيف كيف. دونك باش نحطو نيميريك. وتنجم زاده من غير ما تستعمل فار تكتب ديريكتومون مثلا سي هاش ايكال بونجور. دونك لهنا عملت فاريابل اخرى اسمها سي هاش وفيها بونجور. لهنا جافا سكريبت وحده يفهم لي هذيك سي اون فاريابل دو تيب شين دو كاركتير. بيقول القائل شنية الفرق ما بين فاريابل كري بار فار وفاريابل من غير ما نستعملو فار؟ الحكاية سهلة ياسر. إذا كان عندك فونكسيون qui s'appelle par exemple
اذا كان عندك une fonction bien sûr une fonction باش تكون عندها دي فاريابل لوكال ودي فاريابل جلوبال. لازم تكون عندها زاده في لي بارامتر لهنا لي بارامتر فورميل. نجم تكون عندها لداخل دي فاريابل. باش تعمل فاريابل تنجم تستعمل var par exemple j égale 2 وتنجم تعمل ديكلاراسيون تاع فاريابل من غير ما تستعمل var par exemple c égale 12. لهنا اذا كان انت لبرا من الفونكسيون وديكلاريت فاريابل افيك var ولا من غير var، هذوكم لي فاريابل جلوبال. الداخل من الفونكسيون اذا كان الفاريابل ديكلاري افيك var راهي فاريابل لوكال، اذا كان ماهيش افيك var sa portée sera globale. هذا tout simplement الفرق ما بين les deux déclarations. نقولوا de façon explicite partie هذه كيما جي de façon implicite. Passons maintenant à un exemple. مثلا باش نعملوا un script باش يقرا لنا deux entiers a et b، وبعد باش يعمل لنا الكالكول نتاع السوم ويعمل افيشاج. كيفاش باش نتسائلوا توا كيفاش باش نقراوها اون فاريابل وحنا تعلمنا ديكلاراسيون. فما ميثود سامبل. دونك لي زونطري باش يكونوا طريقتين ديفيرونت. يا اما عندك فورمولير تصور لهنا وعندك دي زون دو تكست باش تكتب فيهم، والا اون بو utiliser la méthode prompt. شنو هي لا ميثود prompt؟ تجي ديكلاري فاريابل a ايغال وديريكتومون من الكلافيي باش تقرا افيك لا ميثود prompt باش تقرا الفالور. شنو هي البرومبت؟ نشوفوها افيك ليكزيكسيون. شنو هي البرومبت؟ برومبت لازمنا نحطو ان ميساج. دونك ان ميساج doit être mis entre apostrophe ou bien guillemets. Par exemple, donner la valeur de A. بعد def str c'est-à-dire le string par défaut. باش نخليوها فارغة. نعملو exécution. الميثود prompt هي هذه. دونك فما invite utilisateur، فيه دو بوتون اوكي اي انولي، فيه الميساج اللي كتبته انت دوني لا فالور دو ا، وفيه بلاصه وين اون زون دو تكست وين باش تعمر الفالور دو ا. باغ اكزومبل جو في دوني ا 12. كي نعمل اوكي 12 ce sera affecté à a. كي نعمل انولي ما يصير شيء. دونك كي نعمل هكا c'est-à-dire a a pris la valeur 12. De même pour B. Exécution. Donner la valeur de A par exemple 12. Donner la valeur de B par exemple 15. On passe maintenant à la somme de A plus B. Donc, A plus B, on va les additionner et la mettre dans une autre variable qui s'appelle S par exemple. A plus B. Et on affiche finalement le résultat. Donc pour afficher le résultat, on a deux méthodes. La première méthode c'est alerte, un message, par exemple la somme est
plus S. On va exécuter 12 plus 15. Donc la somme est 12 15. لاحظوا لهنا اللي ما عملناش الصوم، عمل لا concaténation. Donc هنا اش خذا prompt. C'est une méthode qui va lire une variable et l'affecter à A. Donc JavaScript باش يحاول يعطي un type à A. Donc puisque c'est une chaîne de caractères, la méthode prompt dans une zone de saisie يعني chaîne de caractères. Donc A باش تكون chaîne de caractères. مثلا نعملو اكزيكسيون اخرى، مثلا مفعول نعملو 12 نحطو une chaîne de caractères. Ok. Donc pour cela on va penser à convertir A et convertir B en deux numériques. Donc pour cela on peut utiliser une fonction qui s'appelle number, qui va convertir n'importe quelle variable en une variable numérique. Donc number, elle s'écrit avec N majuscule. On va exécuter maintenant. Donc c'est vraiment la somme de A plus B. Donc vous avez deux choses à connaître. La déclaration des variables se fait avec var ou sans var. On ne mentionne jamais le type de la variable. Lors de la première affectation, JavaScript va donner le type adéquat à la variable. La méthode prompt, c'est pour entrer des données. La donnée entrée par la méthode prompt est de type chaîne de caractères. Alerte va afficher dans une fenêtre qui s'appelle alerte le résultat. La fonction number permet de convertir une variable vers un numérique. Pour écrire un script JavaScript, on utilise la balise script avec la propriété language égale à JavaScript. Par la vidéo suivante, on va voir le même exemple, mais en utilisant les formulaires et les fonctions. Et voilà.